على طموحاتكم في التحرر من كل أمل التطوير الدائم للبنى التنظيمية والفكرية للمجلس. أبناء القبائل والعشائر مستعدون بإذن الله تعالى جنبا إلى جنب مع الجيش الوطني الحر. لقد وعدتمونا إخواننا الأتراك، لقد وعدونا بأن تل رفعت وما حولها محفزة لرجال الثورة وفي مقدمتهم عناصر تحرير هذه المنطقة من طباع قنديل التي طعنت الثوار في ظهورهم وأشاعت الدمار والخراب في منازل الآمنين وحرقت الأمل. بتحية الإكبار والإجلال والشكر العميق لما قدموه ويقدموه. قرار ما قرار ملتي سوريا همويا قرار ما أم جبن زور و خلاص بن أم كومك تروریستا جناف خوا درخن أم هر کسی جمال درکتی وگری مالی خوا وگری ملکی خوا هر کسی وقتینی جور درکت عرض خواهیشت دایره خواهیشتن ملک خواهیشت و کتا یا کتا بن چادرا یا چو دور کت هنک چون اوروپا ده یعنی کس نخوازه دوری ولتی خواب مینه و زمانی دا یعنی وقت هات انه دولت ترکیه یاردمیه مدکه و اکی اپراسیونی چه که منطقه فرید و شون دادا ده ملتي سوري شي سواء اجا كردن ولا عربن ولا تركمانن خواستك وان يكا خواستك وان سرفرازية تروریست جناف وان در کوه نمینه و هر کس وگری مالی خواه هف دخوازن در کوین بس یعنی هوانا مسئله کیوان تکی بفکری خون استیوان داشی هیا یعنی وانا ندهاتن تم ملت دلال دکرن و ورا چه خواسته که تا چیه و ملت کیف خوش بکن. نه او طبی واناشی هم کرد کرنا بنزوره هم عرب کرنا بنزوره يعني وانشي ملتي خو كريا بنزوره. پر عشير هل يقول بنوي الشمسي يقول بيا غير برن تيج فريد دست بي بكي حتى قامشلو همو عشيرة كرد وعربايا يعني دي تركمانايا خبر شاندن اوسو ارتش آزاد يا سوري ام دخوازن جي بگي بقورن تمام تركي الهفدو بك تمام هفزارن هف جمية دكافي بن اوفي كي خوجي درخن بري تكافي بن اوفي يعني كون بن لنگه كي خدين سر عرده و تگن سر جمية ك بلند چتري تفيا بك هرن هوانا اكيد نهاني بن دستك تروریست دا نکنن دنگی خواب بکن بس وقت تروریست در کویج ناوان هونه بخواب ببینن چاوا ملت ای بن چادر داوی در که بود 3 سال ودگری مال خواه خیره 3 سالن ملتی در کتش کوبانی وقتانی ایشید کته کی طيب پاشی ما ایشید در کت یپکه وگری کوبانی یپکه وگری کوبانی چما 3 سالن یپکه کوبانی دایا هینی بن چادر دایا هف سبب خواه یا ملت نخوازه وگری هگر هف ارگوتا هنه ایا که تو نکنی رأی خواه آزاد بدی فکری خواه آزاد بیجی تو نکنی ملت عرب را حربه بکی شورش بکی دجی رژیم اسد تو نکنی هری کارکی خواه بکی الا تهری جزای بدی یعنی ملت نکو زاروک تا دبن عسکریه بزور قیزه تایا لاوی تایا که بزور ببن يعني ملتي حالك نباش ده ملتي ما ودركي طبي وقتی کس واری دستک پیده و بیجه که ام تخلاص کن یکی راضی ببه ارمان جما ام حوالت خواهی عرب را ام بيجن ام بوان رنا لانه تاريخي ام بهفرنا. Û hev rojê tênî jî em kê tim bi hev re bin. Zarokê me kê bi hev re mezin bibin. Û em ji Tirkiyê re jî dibêjin heval geregî me ne, destek geregî me ye, piştê me biparêzê û em kanibin vegerin welatê xwe. Berî vênê du konger hebûn. Yek Îstanbul de bû, yek Mêrsînê de bû. Bes hewane Tiştek yanî ti em bêjin tune bû. Şixul pê wênê re hindir de tune bû. Yanî bes milet nêzîk hev dikir. Îro em bendê operasyonekê ne Ferêt û Şerqî de. De sebebê xwe ev e, em hatine vê derkê ye, em reyê xwe bidin ino çi hevalî cîranî me hene, çi hevalê me hene Tirkiyê Ew çi dewletê kanê destekê me dê ino bi me re bin û em bi wan re bin em kanibin zulmê ser xwe rakin. Kombînê eşîrên Sûrî piranî hatine vir em kombîne ji bo em namakê bişînin ji xelkê ji xelkê jiyanê re em bibên em gî bira ne em xelkê Sûrî em gî bira ne em bi hev re dixwazin welatekî demokrat çêkin û ev ji berê de em bi hev re bûn û em dixwazin berdewam bê bi ruhek demokratî. Dewletek demokratî em bi hev re çêkin. Walla ev gavek baş e yanê hemî piranî eşaîrê Kurd û Tirkman û Ereb hazir bûne ew tiştekî gavek baş e yanê em kêfxweş in em tevê bûne em jî dixwazin tiştên baş derkevin jê yanê xwestekê di me werin ci ina dewletek demokrat Sûriyê dewletek demokrat bê rojên pêş ve terorîst lê nemînin û ev niha bangê ban dikê ev kongra dibê em dest bi hev din. Ji bo rejîmê bişkînin û grûpê terorîst di Sûriyê de nemînin, em dewletek demokrat û azad çêkin. Em netewî ne, em Sûriyeyî ne, em Kurdê Sûriyê ne, em parçeyek ji Sûriyê ne. Em ortaq in, em û Ereb û Tirkman em hemî ortaqê hev din, em dixwazin Sûriyê ê me giya bê. Aniha Efrîn piştî azad bû ji terorîstan, niha Efrîn em kanin bêjin vegerî ji xudanê xwe re. Hinek tiştê em dixwazin bi cih nehatin ji ber îmkaniyetê me tune ne hîn em ke meclîs lê em niha ji berê gelkî çêtir in û em hêvî ne rojên pêş ve em karibin gavên baş çekin. Em di vê kombînê de em hêvî ne em em hemî bira ne em karibin ji bo programek demokratî ji Sûriyê re çêkin. Niha me xelkê Efrînê em Kurdê Sûriyê hemî Me êş dî ji YPK'ê. Xortê me birin kuştin dan, xortê me birin ji xwendinê kirin. Ji ber wê yanê me gelek zulm, zor û zulmet jê dî. Niha em yanê em, em dixwazin belkî berdewam kê ev ev meşrûê Türk, Türkiye dewletê Türkiye pê dibe terorîstê dûr xê ji sînorê. Em xelas bin ji ji terorê PKK. Ti carî Amerîka dostanî heta dawiyê nekirî. Yani îşê xwe bi te xelas be, îşê xwe bi te nemîne dê dê yalîkî. Em jî me yani me ti hêvî me di Amerîka tune bûn gelek hêvî. Lê anha Amerîka îşê xwe qedî dixwe tiştê dixwest kir. Niha ê bikişê ez dibêm gişt te nakişê. Ê bi ê bikişin cin din yani. Lê ev kişandinên ha bikin ji me re baştir ez dibêm. Ê va grûpên terorîst belkî gî em yanê derkevin ji ji deverê Kurdî, bajar Kurdî. Em miletê Sûrî em dest bi hev din, bi hev re bigirin em kanibin welatekî demokrat çêkin. Hêviyê me gelek tune ne, ne bi Rûsya ne bi Amerîka. Ji ber tecrûbeyê me bi wan re tecrûbek me dî yanê çi êş û zulmeti me dî. Amerîkan çiqas te yani tewre Amerîka çiqas xelkê me kuşt, ê Rûsya kuşt. Yani tarîxê wan binir tarîxek ne tarîxek tu serî xwe pê rakê û tu bibê dostê me re heta bi dawiyê bê. Em gî bi yek bin ضدî dixwaze va şebagî bide me yê. Em dixwazin gî teve hev bin. ضدي مؤامري درفا ضدي تقسيمة ضدي عنصري ضدي حمي تشتي إما إن شاء الله أم وكرد وترك وعرب جي يكن أم تخازن أم دجمني خاناس بكن وأم بر كرامتي وخلكي مدافعة بكن وإن شاء الله إن شاء الله خذي ما بنصيني سرفا أنا دجمني ما برا جدرفا وجهندر وعم ضدي عنصرينا وعم تخازنجي. Teve hev bîra bin ضدî va va muamerî çê dibê ضدî me û û şorî tewî talî mabênî Tirk û Kurd û Ereb ferq tune ne. Îro em kê gî bi yek bin ضدî î muamera li serî me çê dikê leeno şeref şerefî gî ye û keramet kerametî gî ye. Vana gî emêlî derva ne, emêlî Îranî ne û emêlî Amerîka ne û emêlî Îsraîl û em dixwazin va şebî me we'y ba wî çê bibe. Manî manî zanibe meslehî xelkê de ye. Îme ewelen em Müslüman in û dûra em em yek in ser va tipraqî. Tipraq tipraqî me giya ye û em dixwazin em em teve hev teayîş bibin, teve hev rind bibin. Em ضدî va muamelî mezin çê dibe. Amerîka em îna nakin derkevê. Heta wela Amerîka derket kê topê teve xwe bibê û kêfî xwe kê bike. Dijminî me yê esasî Amerîka ye. حقيقة آن الأوان أنه مدينة الرقة تعود إلى أصحابها الحقيقيين وينتهي ظلم العصابات الانفصالية من البككي وأتباعهم القنديليين. جاء دور الآن إلى عودة هذه الأرض إلى أصحابها. هناك آلاف من المهجرين ينتظرون منا العودة إلى بيوتهم. هناك الآلاف أيضا من تحت الأنقاض ماتوا تحت الأنقاض، إلى الآن لم تتم انتشال ضحاياهم. المدينة ملأى إلى الآن بالألقام والمتفجرات. الوضع ليس آمن في مدينة الرقة، الصحة معدومة، التعليم معدوم. نسعى جاهدين في مثل هذا الاجتماع أن نوحد صفوفنا نحن أبناء القبائل وأبناء العشائر على أن نكون يدا واحدة بعد أن همشنا النظام لمدة 40 عاما، لأن نكون أصحاب الدور الحقيقي في إعادة أرضنا وحماية هذه الأرض وإعادة الأمن والأمان إلى أهلنا. أيضا نسعى جاهدين ونتأمل من الدولة التركية وحكومة وشعبا وجيشا أن يكون يدا واحدة من أجل تحرير هذه الأرض وطرد العصابات الانفصالية منها وإعادة المهجرين إلى بلادهم آمنين. ونطالب أيضا أن نكون يدا واحدة في حماية هذه الأرض وإخراج المعتقلين والمعتقلات من السجون، ونسعى دائما أن نكون يد واحدة من أجل القضاء على إنهاء نظام بشار الفاسد وإعادة كل أرض سوريا إلى أهلها. ولكم الشكر. هلا طبعا نحن بيهمنا بالمرحلة الأخيرة انه هي المناطق اللي هي جزء لا يتجزأ من سوريا تعود للسوريين ويبنوها أهلها، إن كان بمشاركة أو بمساعدة من أي قوات كانت. بالمحصلة نحن نحتاج إلى السوريين أن يكونوا متواجدين بشكل فعلي ويساهموا في بناء المنطقة. دبيجي دبي أم دخوزن مهم عرضي ما رزقار بيج التيروريستا و ام صادق انه ام الدوستا دگارن كيف ما رو بسکنه انه دو دمدو او باشه ام اسپاسیوی بکنه.